مزن وزیر شہباز شریف ءَ خیبر پختونخوا ءِ دمگ استورہ ءَ ہار ءَ پھستگیں سیاحاں ریسکیو کنگ ءِ فرمان داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چیئرمین این ڈی ایم اے ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ ءُ استورہ ءِ ہارانی جاورانی بابت ءَ بریفنگ زرتگ۔ شہباز شریف ءَ ہدایت داتگ کہ زمینی رابطہ سدگ ءَ گوں پھستگیں سیاحاں زوت ریسکیو کنگ بہ باں۔ پینا میتگ ءَ ہاری آپ ءَ برتگیں پلان ءِ واستہ متبادل راہ دیگ بہ بیت۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ پوریاگرانی چک اسلام آباد ءِ وانگ جاہاں وانینگ بنت۔ اولی مرحلہ ءَ رجسٹرڈ 400 پوریاگرانی چکاں اسلام آباد ءِ جوانیں وانگ جاہاں داخلہ رسی، آہاں اسکالرشپ ہم رسی۔ مروچی ما یک جوانیں سنگ میلے گواز کتہ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ ایوب اسپورٹس کمپلیکس کوئٹہ ءَ 77می جشن آزادی انٹر اسکول ہاکی ٹورنامنٹ ءِ فائنل میچ ءَ ہوار بوتہ ءُ فائنل میچ چارتگ۔ سروزیر بلوچستان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ گوشتہ، حکومت لیبانی پٹ ءَ آباد کن ءُ ورناہاں لیبانی نیمگ ءَ گامزن کنگ ءَ بھرپور موہ داں، دانکہ مئے ورنا لیب ءِ پٹ ءَ وتی لوہ ءَ منوائینت بکناں۔ اے درگت ءَ متعلقہ حکام ءَ زوت گرلز ہاکی ٹورنامنٹ برجم دارگ ءِ کڈنی ہم داتگ۔ بلوچستان ءِ ضلع چاگی ءِ دمگ دالبندین ءَ چہ پنچ مردمانی جون دست کپتگ، آ کہ تیر جتگ کشگ بوتگاں۔ پولیس ءِ ردا دالبندین ءِ دمگ ءَ روکپتی بائی پاس ءَ پنچ مردمانی جون دست کپتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ کشتگیں مردم جنگ ءَ پد لین ءِ کمبہاں گوں بندگ بوتگ۔ ریسکیو عملہ ءَ جون کمبہ ءَ چہ کشتگ ءُ پجار ءُ اژدری کاروائی ءِ واستہ دالبندین اسپتال ءَ سر کتگ۔ پولیس ءَ اے ویل ءِ پٹ ءُ پول بنا کتگ۔ کوئٹہ ءِ دمگ شابان ءَ چہ یک ورنائے لاش رستگ۔ پولیس سرجن ڈاکٹر عائشہ ءِ ردا شابان ءِ دمگ ءَ چہ دست کپتگیں لاش ءِ پجار نہ بیتگ۔ لاش ءِ پجار ءِ ہاترا ڈی این اے سیمپل زیرگ بیتگاں۔ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ داخلیں نادراہ ءِ تہا کونگو وائرس ءِ تصدیق بیتگ۔ اسپتال انتظامیہ ءِ ردا 42 سالیں نادراہ ءِ سیادی کوئٹہ ءَ چہ ایں ءُ ایشی علاج برجاہ ایں۔ گوستگیں روچ ءَ فاطمہ جناح اسپتال ءَ داخل یک دگہ نادراہ ءِ تہا کونگو ءِ تصدیق بیتگ، چوشکہ بلوچستان ءَ روکیں سال 20 نادراہانی تہا کونگو ءِ تصدیق بیتگ، جبکہ اے سال ءَ کونگو وائرس ءَ چہ چار مردم بیران ہم بیتگ۔ مکران ءَ لین ءِ بحران برجاہ ایں، کیچ، گوادر ءُ پنجگور ءَ 16 ءَ بگر 18 کلاک داں لین ءِ لوڈ شیڈنگ برجاہ ایں۔ کیسکو ءِ ردا مکران ءَ لین ءِ بحران ایران ءَ چہ لین ءِ سپلائی ءِ کوٹہ ءِ کمی ءِ سبب ءَ ودی بوتگ۔ ایران ءَ چہ مکران ءَ یومیہ 200 ءِ جاہ ءَ 20 ءَ بگر 30 میگاواٹ لین دیگ بیگ ءَ اِنت۔ ایف بی آر ءَ گوشتگ کہ اولی سے ماہ ءَ ٹیکس دیگ ءِ ٹارگٹ 60 ارب سرجم نہ کتاں، گڑا ٹیکس مشینری ءَ استیں مالی سال ءِ نیام ءَ یک اشتاپی منصوبہ نافذ کنگ کپی۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتہ، امریکی سیاستدان ءُ دگہ اہلکار ءِ کوش ءِ پندل ءِ بہتام ءَ مبینہ وڑا ایران ءَ چہ سیادی داروکی دزگیر کتگیں پاکستانی شہری آصف مرچنٹ ءِ درگت ءَ تنیگت ءَ ہچ پیش رفت نہ بیتہ ءُ اے درگت ءَ امریکی حکومت ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں سرپدی ہم نہ رستہ۔ وزیر پیٹرولیم ڈاکٹر مصدق ملک ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءَ ہماہاں اثاثہ گوشتگاں، اگاں آ اثاثہ مہ باں، گڑا۔ وزیر پیٹرولیم ڈاکٹر مصدق ملک ءَ رسانکدر ءَ گوں گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ فوج وتی قواعد ءُ ضوابط ءِ ردا پٹ ءُ پول کنگ ءَ اِنت۔ اے سویلین دزگیری نہ اِنت، اے یک مزنیں ہاسیں معاملہ اے۔ پنجاب ءِ شنگکاری ءِ وزیر عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ 9 مئی ءِ ویل کنوکانی گینگ دیما آہگ ءَ انت۔ وتی بیان ءَ صوبائی شنگکاری وزیر عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ فوجی تنصیبات ءِ سرا ارش کنوک ءُ کنائینوک یکیں گینگے، نوں ایشی ءِ تہا ہچ چیز چیر نہ انت۔ واضح بوتگ 9 مئی ماسٹر مائنڈ کئے ءُ آئی ءِ سہولت کار کئے بیتگ۔ بانی پی ٹی I ءِ نقاب نوں ایر آہگ ءَ انت۔ سندھ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہ شہریانی بازیابی ءِ واستہ کاروائی برجاہ دارگ ءِ فرمان داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ جتائیں دمگاں گار بیگواہیں مردمانی گمشدگی ءِ ہلاپ دائر درخواست گوش داشتگ۔ بیگواہیں مردمانی کہول ءُ وکیل آمید گس ءَ پیش نہ بیتگاں۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ پٹ پولی افسر ءَ جست کتگ کہ شہریانی بازیابی واستہ چے گامگیج کنگ بیتگ۔ پٹ پولی افسر ءَ پسہ داتگ کہ شہریانی بازیابی واستہ جے آئی ٹیز ءُ پی ٹی ایف سیشنز کنگ بوتگ۔ کے پی کے وزیر تعمیرات ءُ مواصلات شکیل احمد خان وتی عہدہ ءَ چہ مستعفی بوتگ۔ شکیل خان ءَ گوشتگ کہ کرپٹ نظام ءَ کابینہ ءِ بہر جوڑ بوگ ممکن نہ انت۔ سر وزیر ءِ وہد ءَ صوبہ ءَ کرپشن ءِ سرگنہ انت۔ علی امین گنڈا پور مئے محکمہ ءَ دزمانجنی کنگ ءَ انت۔ سر وزیر ءِ اے دگہ مردمانی گپانی سرا کار کنگ ءَ انت۔ تیوگیں ملک ءَ انٹرنیٹ بندش ءِ ہلاپ درخواست ءِ سرا لاہور ہائی کورٹ ءَ بنجاہی حکومت ءِ وکیل ءَ ہمگرنچیں اتھارٹیز ءَ چہ کڈنی زورگ ءَ پد 12 بج ءَ پیش بوگ ءِ فرمان داتگ۔ ہائی کورٹ ءِ جسٹس شکیل احمد ءَ شہری ندیم سرور ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ درخواست گزار ءَ موقف اختیار کتگ کہ نوٹس ءَ ابید انٹرنیٹ ءُ سوشل میڈیا ایپس بند کنگ بوتگاں۔ سرجمیں بلوچستان ءَ گرم ءِ رد برجاہ ایں، چشکہ نوکنڈی ءَ درجہ حرارت 49 ڈگری سینٹی گریڈ ءَ سر بیتگ۔ کوہلو ءَ ہورانی سبب ءَ دو چک ٹپی، مزنیں کچ ءَ کچہ ءِ لوگ کپتگاں۔ ہار ءِ سبب ءَ مزن دگ بند انت۔ نوکنڈی ءُ کشگور ءَ ترندیں گرم ءِ رد برجاہ ایں۔ محکمہ موسمیات ءِ ردا نوکنڈی ءَ مروچی 49 ڈگری سینٹی گریڈ گرم ریکارڈ بوتگ، آ کہ روکیں سال ءِ دومی بر ءَ کہ درجہ حرارت 49 ڈگری ءَ سر بوتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں سھب ءِ وہد ءَ لھتے جاہاں ترندیں ہور بوتگ، چشکہ لھتے جاہاں کمو شنز بوتگ۔ محکمہ موسمیات ءَ مروچی ءَ چہ 19 اگست داں ہورانی نوکیں رد ءِ پیشگوشی کتگ۔ آئی آئی چنڈی گڑھ روڈ، صدر، اولڈ سٹی ایریا ءُ کشگور ءَ شنز بوتگ، چشکہ نیو کراچی ءُ نارتھ کراچی جتائیں دمگاں شنز ءُ ترندیں ہور بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ موسم جمبریگ ءُ شنز ءِ کمیں گمان اِنت۔